نیلگیں کچک ءِ چم۔ گیبریل گارشیا مارکیز۔ رجانک شرپ شاد۔ آئی ءَ منی نیمگ ءَ چارت۔ من ہیال کت، آ اولی برا منی نیمگ ءَ چارگ ءَ انت۔ بلے وہدے آ چراگ ءِ پشت ءَ شت، گڑا من ناگہاں وتی بڈ ءَ کوپگ سرا آئی ءِ چرپ ءُ شترانکیں نگاہانی سمار مارت انت۔ بلے انچو سما بوت، آئی ءِ بدل ءَ منی چم آئی ءَ پر لچتگ اتنت۔ من سبک سبک ءَ سگریٹے بن دات ءُ ترند ترندیں سوٹ چکان بوتاں۔ من اے وہد ءَ کرسی ءِ تہا ایر شتگ ءُ آئی ءِ وزن پشتی پادانی سرا داشتگ ءُ آئی ءَ اے دیم ءُ آ دیم پر چکرینگ ءَ اتاں۔ منی چماں آئی ءَ، منی چم آئی ءَ سک اتنت کہ وتی پیشی جاہ ءَ اوشتاتگ ات۔ چٹ ہمے ساہت ءَ درآمدیں مارشتے ءَ منی تہا ردوم زرت۔ من انچو سما بوت کہ آ ہر شپ ہمے جاہ ءَ ہمے وڑا منی نیمگ ءَ چارگ ءَ انت۔ ما یک رندے پدا یکے دومی ءِ نیمگ ءَ چارت ءُ مئے نیام ءَ چندے کترہاں اے جاورال چو ہمے ویل ءِ بے کساسیں لذتے بے گواز بوت۔ من انگت ءَ کرسی ءِ توازن پشتی پادانی سرا داشتگ ءُ آئی ءِ نیمگ ءَ چارگ ءَ اتاں۔ آئی ءَ چراگ ءِ سرا دست ایر کتگ ءُ بے تواری ءَ منا روک روک ءَ چارگ ءَ ات۔ پدا اناگہ منا ہما مدامی ئیں گپ گیر اتک، گڑا من گوں آئی ءَ گوشت، نیلگیں کچک ءِ چم۔ آئی ءَ ابید چہ چراگ ءِ سرا دست ءِ چست کنگ ءَ گوشت، ہئو، ما آئی ءَ ہچبر پراموش کت نہ کنیں۔ گوشئے آ وتی ہسار ءِ چنگل ءَ ڈن در اتکگ ات۔ سبک سبک ءَ ساہ کشان ءَ گوشتی، نیلگیں کچک ءِ چم من ہر جاگہ نبشتہ کتگ ءُ یلہ داتگ۔ من آ سینگار میز ءِ نیمگ ءَ روگ ءَ دیست ءُ پدا چندے کترہاں رند آدینک ءِ چول ورانی شیشگ ءَ آئی ءِ دروشم درا بوت۔ اے وہد ءَ ہم آ چہ منا سرجم ءَ پراموش نہ ات۔ ہمے جاوراں آئی ءَ یک گونڈیں پیتی یے پچ کت، پدا منا پونز ءِ سرا پوڈر پر کنگ ءَ دیست۔ چہ اے کار ءَ گیشگ ءَ رند آئی ءَ پیتی پدا بند کت ءُ سینگار میز ءِ سرا ایر کت۔ چراگ ءِ نزیک ءَ اتک۔ منا انچو سما بوگ ءَ انت کہ کسے پدا اے اوتاک ءَ وتی واباں گندگ ءُ منی رازاں پاشک کنگ ءَ انت۔ اے گپ آئی ءَ بے تواری ءَ گوشت۔ چرے گپ ءَ رند پدا چراگ ءَ نزیک بوت۔ نوں چراگ ءِ لرزوکیں آس ءِ سرا آئی ءِ شاہگانیں دست لرزگ ءَ ات۔ آئی ءَ گوں منا گوشت، تو ہچبر اشکتگ سارتی مارگی چیزے؟ باز وھد ءَ؟ من پسو دات۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ آئی ءَ گوں وتا گوشت، تئی اے وھد ءَ سارتی مارگ بے کساس اژدری انت۔ ہمے وھد ءَ جیڑت کہ من کرسی ءِ سرا نشتگ پرچا وتا ایوک ءَ مارگ ءَ نہ آں۔ اے سارتی ات کہ آئی ءَ منی تہنائی دلجمی ءِ مارشتاں گوں ہوار گیتکگ ات۔ ہئو، نوں ما مارت کناں۔ من گوشت، بلے اے کمیں عجبیں گپے کہ مرچی ئیں شپ چو بے توار ءُ بے برمش انت۔ آئی ءَ منی گپ ءِ ہچ پسو نہ دات۔ من آ پدا سینگار میز ءِ نیمگ ءَ روگ ءَ دیست ءُ وتی کرسی انچو زوراں پرچکرکی دات کہ نوں منی پشت آئی ءِ نیمگ ءَ بوت۔ من ابید آئی ءِ چارگ ءَ گوشت کت کہ آ چے کنگ ءَ انت۔ من زانتگ ات کہ آ پدا چول ورانیں آدینک ءِ دیما نشتگ۔ من سرپد اتاں کہ آئی ءِ چم منی بڈ ءَ سک انت کہ آئی ءِ پدرائیں عکسے ماں آدینک ءَ ایر اتکگ ات۔ چہ آئی ءِ زوراکیں نگاہاں چونائی ءَ ہم منی وجود ءِ ہچ وڑیں بہرے آجو نہ بوتگ ات۔ آ منی پشت ءَ چاران ہم منی دروشم ءِ راہ ءَ منی باتن ءَ ایر کپت بوت۔ نوں پدا آئی ءِ دوئیں دستانی تہا گوشئے جنزگے ودی بوتگ ات۔ آ آدینک ءَ اے دیم ءُ آ دیم کنگ وتا چارگ ءَ ات۔ ہمے نیام ءَ گوشئے جمو رنگ بوتگ ات۔ منی دیما ہما پلگاریں دیوال مک ات۔ آئی ءِ بستار دگہ یک چار کنڈیں آدینکے ات۔ من آئی ءَ سر کشت ءُ آئی ءِ دیدار کت نہ کت، بلے وتی باتن ءِ یک بے گوازیں ءُ بے نامیں واکے ءَ گوں کارگران ءَ اٹکل جت کت کہ آ منی پشت ءَ کجا اوشتاتگ ءُ چے کنگ ءَ انت۔ دومی لبزاں، وہدا منی دیم ءِ دیوال پہ من ءَ چو تمثال داریں آدینکے ءِ کار ءَ کنگ ءَ ات۔ منی جیڑگ، منی گمان ءُ دلگوش ءَ ابید چارگ ءَ منی سینگار جاہ ءَ آئی ءِ جلوہانی براہ ءُ جلشک دو سری گیش کتگ ات۔ اے جاور ءَ ہم ابید چارگ ءَ ترا دیست کناں۔ من گوں آئی ءَ گوشت ءُ چٹ ہمے کترہاں آئی ءِ اسپیت ءُ پلگاریں دیوال دیست کہ آئی ءَ وتی مچاچانی پردہ چست کت انت۔ نوں آ روک روک ءَ منی نیمگ ءَ چارگ ءَ ات۔ آ گوں وتی وجود ءِ دراہیں رژنائیاں منی پشت ءَ شنگینگ ءِ کار ءَ دزگٹ ات۔ ما دگہ دگہ نیمگ ءَ چارگ ءَ اتیں، بلے انچش سما بوگ ءَ ات، گوشئے ما دوئیں یک دومی ءِ دیما اوشتاتگ، یک دومی ءِ دیما جزبگانی پدکرد ءَ چمشانکی گہوانی کنگ ءَ اتیں۔ من دیست یک رندے پدا آئی ءِ چم جھل بوتاں ءُ یک درچ ءَ وتی باڑی بند ءَ چارگ ءَ انت۔ آئی ءَ گوشت، چوش کہ منی پشت ہمائی ءِ نیمگ ءَ انت، ہمے ہاترا آئی ءَ ہم وتی چم جھل جتنت۔ گوں آئی ءِ گپ ءِ اشکنگ ءَ من کرسی چکرینت، کشکی پوزیشن ءَ اتکاں۔ من سگریٹ گوں مھکمی ءَ وتی لنٹاں داشتگ ات۔ وھدے آئی ءِ دیما اتکاں، گڑا آ چہ آدینک ءِ دیما کنزت۔ نوں آئی ءِ دوئیں دست چراگ ءِ برزی ءَ آس ءِ سرا ایر اتنت۔ نوں اے گرمیں آس ءِ سرا تاپگ ءِ آسر ات کہ آئی ءِ دراج ءُ بے کساس سہریں رنگ ءِ ناخنانی وڑا آئی ءِ سہریں دیم ہم کمے گیشتر رژنا ءُ جڑکاں بوتگ ات۔ انچو سما بیت من ہم گوہر ءِ آماچ بوتگاں۔ آئی ءَ نرم نرم ءَ منو منو کت۔ منی ہدا، اے شہر وَ چو یک برفجاہی ءِ وڑا انت۔ گوں آئی ءِ توار ءِ ہمراہی ءَ آئی ءِ دیم ءِ رنگ ہم ءُ پوست ءِ دروشم ہم بدل بوتنت۔ آئی ءِ نگرہیں پوست نوں جلشکانیں آس ءِ وڑا سہر گشتگ ات۔ من ءَ سما بوت آ اناگہ ءَ ابید کبید درا بیگ ءَ ات۔ چیزے بکن، پہ ہدائیگی چیزے بکن۔ آئی ءَ گوشت، من وتی دیما گوں دیوال ءَ کناں۔ اناں، لازم نہ انت کہ چہ ہمک نیمگ ءَ تو من ءَ دیست بکن ئے۔ منی گپ ءِ پسو ءَ آئی ءَ جواب دات۔ انچوش کہ کمے دیر پیسر وتی پشت منی نیمگ ءَ کت، تو منی سرپرانی سرا چمشانک دیگ ءَ ات ئے۔ من دیست کہ لہتے دمان ءَ پد آ برہنگ بوتگ ات ءُ چراگ ءِ آس دیوکیں للک آئی ءِ نگرہ رنگیں پوست ءَ چٹگ ءَ انت۔ منی مدام واہگ ہمے بوتگ کہ تو من ءَ اے جاور ءَ بگندئے۔ تئی ناپگ ءِ کش ءُ گوراں کنڈانی یک درچے بشنگیت ءُ چاروکے بگندیت، گڑا انچو سما بکنت کہ ترا شریں ردے گرگ بوتگ۔ چہ آئی ءَ پیسر کہ آئی ءِ برہنگی ءَ ندارگ کنان، من ءَ وتی لبزانی بے بساتی ءُ بے سر ءُ بنی ءِ سما بہ بیت۔ آ چراگ ءِ آس ءِ چٹ دیم ءَ چو بتے ءَ بدان ءُ بے جنزیں جاورے ءَ اوشتات۔ برے برے سما بیت گوشئے آسنی ءِ دروشم ءَ آپ بوان منی بدنی وجود سرجم بوتگ۔ گوں اے گپ ءَ پہ دمانے آ بے ترک ءُ توار بوت۔ من دیست کہ آس ءِ سرا ایریں آئی ءِ دوئیں دستانی داب ہم کمے بدل بوتنت۔ باز وہد ءَ من ماں ایدگہ واباں ترا یک انچیں رودے بتے ءِ دروشم ءَ دیستگ کہ آ میوزیم ءِ یک کنڈے ءَ ایر کنگ بوتگ۔ منی توار پر تاہیر ات۔ نوں ہمے سبب انت کہ تو اینکدگ سرد بوتگ ئے۔ منی گپ ءِ اشکنگ ءَ پدا آئی ءَ گوشت، برے برے وہدے من چپیں کش ءَ وپساں، گڑا انچو سما بیت منی بدن چہ تہا کواپگ بوان انت ءُ منی پوست شنگان پلیٹ ءِ دروشمے زیران انت۔ اے وڑیں وہداں منی ہون ءِ گردش ترند بیت، انچو سما بیت کہ کسے منی شکم ءِ دروازگاں ٹکگ ءَ انت۔ گندلانی تہا نگرہ ءِ چوپگ ءِ توار ودی بیت۔ اے ہر چیز انچش انت۔ چے گوشاں ایشی ءَ؟ کاگدیں آسن۔ آ چراگ ءِ کمی انگت نزیکتر بوت۔ منا تئی تہ ءِ ہمے آواز ءِ گوشدارگ وش بیت، من گوشت۔ اگاں ما دوئیں وتی زند ءَ یکجاہ بوت ءُ من تئی چپیں کش ءَ وپتاں، گڑا تو منی پہلوکانی سرا وتی گوشاں ایر کت ءُ گوشداشت کن ئے، آئی ءَ گوشت۔ تو مارت کن ئے کہ من وتی تہا پدگوانکے ودی کنگ ءَ آں۔ من باز رندا واہش کتگ کہ تو ہمے وڑا کت بکن ئے۔ من دیست کہ آ ہبر کنان انچش گشاد گشاد ءَ ساہ کشان انت، گوش ئے آئی ءِ نظام تنفس چہ آئی ءِ دست ءَ درآیان انت۔ ہرچی کہ آئی ءَ گوشتگ ات، آئی ءِ گپ ءُ تران ءِ بہر ات۔ آئی ءَ چہ سالاں گوں منا کنان ات، بلے تنیگا آئی ءَ ایشی ءِ بدل ءَ ہچ وڑیں عملی گامگیجے نہ زرتگ ات۔ یا چو بوش، گامگیج ءِ زیرگ ءَ دز محروم ات۔ آئی ءِ زندگی یک ہاسیں مول ءُ مرادے ات کہ پہ آئی ءِ ہاترا آئی ءَ وتا ندر کتگ ات۔ اے ہاسیں مول ءُ مراد ءِ سیادی گوں منی جند ءِ ذات ءَ ات کہ آ تران ءُ گردانیں گواچنی زندگی ءَ نیلگیں کچک ءِ چم والا پجاروکیں گپ ءِ وسیلہ ءَ پولگ ءُ دزآرگ ءِ واہشمند ات۔ وتی ہاسیں مول ءُ مراد ءِ ہاترا اے گالرد آئی ءِ زبان ءِ سرا رچوک بوتگ ات۔ ہما راہاں کہ آ گوست، اودا برزیں توارے ءَ ہمے گپ ءَ فرد کنان بوت ءُ داں کہ مردمانی لشکر ءِ تہا ہما یکتا ءُ ہیکوئیں مردم ءِ پولگ آسان بہ بیت کہ آئی ءِ باتن ءِ چیر شتگیں جاورھالاں گوں آشنا ءُ پجاروک ات۔ آئی ءَ گوں مچی ءَ ہچ کار نیست ات۔ اے گپ ءِ دپ ءَ ضبط کنگ ءِ مطلب بس ہما یکیں مردم ءِ شوہاز ات کہ اے گپ ءِ ارزشت ءُ بستار ءَ جوانی ءَ سرپد ات۔ بلے آ مردم گوں آئی ءِ زند ءِ کجام راہسر ءَ دپ کپیت، اے گپ آئی ءَ وت ہم زانت نہ کت۔ دیمترا آئی ءَ گوشت کہ آئی ءِ شوہاز ہدا بزانت آئی ءَ کجا کجا ویل ءُ گردگ ءَ لاچار کنت۔ ریسٹورنٹ ءَ روت، گڑا آرڈر نبشتہ کنائینگ ءَ پیسر گوں ویٹر ءَ گوشیت، نیلگیں کچک ءِ چم۔ ءُ پدا ویٹر گوں ادب ءُ عزت آئی ءِ دیما وتی سرا جہل کننت، بلے آہاں یاد نہ انت کہ ہچبر آہانی واباں اے گپ گوشگ بوتگ۔ پدا آ ہمودا کاگد ءِ رومالانی سرا اے گپ ءَ نبشتہ کنت ءُ ٹیبلانی رنگ ءَ ککریت۔ چانکو ءِ تیزیں زہ ءَ کنٹ کنت، نیلگیں کچک ءِ چم۔ ہر وہدے موہ رسیت گڑا ابید بہ ءُ بکڑا ہوٹلاں، ٹیسناں ءُ لس ماڑیانی دریگانی شیشگانی سرا ہمے گپ ءَ گوشان انت۔ آئی ءَ گوشت کہ یک رندے آ درمانجاہے ءَ شتگ ات، اودا یک ہاسیں پجاروکیں وشبوئے ءَ آئی ءِ بوچنگ ءِ واک ءُ توان بے کساس اجکہ کتگ ات۔ الم آئی ہما وشبو ات کہ آئی ءَ منا ماں واب ءَ گندگ ءَ پد وتی اوتاک ءَ شنگ بوگ ءَ سما کتگ ات۔ ہمے کترہ ءَ درمانجاہ ءِ اوشتگی جاہ ءَ آئی ءَ سما بوت کہ من آئی ءِ کش ءُ گوراں جاہے نزیک ءَ اوشتاتگ آں۔ آئی ءِ ستک ہما وہد ءَ مہکم تر بوت، وہدے آئی ءَ درمانجاہ ءِ ساپ ءُ سلہ ءُ ترپوکیں زمین ءِ سرا نگاہے جت۔ آئی ءَ گوں درمانجاہ ءِ واہند ءَ گوشت، من مدام یک انچیں مردمے واب ءَ گنداں کہ آ گوں من ءَ گوشیت، نیلگیں کچک ءِ چم۔ آئی ءِ گوشگ انت کہ واہند ءَ آئی ءِ گپ اشکت ءُ گوشت، راستی و اش انت بی بی کہ تئی چم کمیں ہمے وڑین انت۔ آئی ءَ گوں کاردار ءَ دیمترا گوشت، من ءَ ہر چال ءَ گوں آ مرد ءَ دپ کپگی انت کہ من واب ءَ ہمے گپ ءَ گوشیت۔ کاردار ءِ گورا اے جست ءِ ہچ پسو نیست ات۔ آ ترند ءَ ترند ٹہکے جنان کاؤنٹر ءِ دومی کنڈ ءِ نیمگ ءَ شت۔ آ ہما جاہ ءَ اوشتاتگ ات کہ اوشتات، گوشئے شردی ءِ چکمکی زورے ءَ آئی ءِ پاد داشتگ اتنت۔ آئی ءِ چم انگت ساپ ترپوکیں زمین ءِ دل بزاں فرش ءَ سک اتنت۔ آئی ءِ جان ءِ ہمک بہرے اے ہاسیں وشبو ءَ وتی گرپت ءَ زرتگ ات۔ اناگہ خدا بزانت آئی ءِ دل ءَ چی ات کہ آئی ءَ چہ پرس ءَ جبو رنگیں لپسٹک کشت۔ زمین ءِ سرا جاگہ جاگہ مزن مزن ءَ نیلگیں کچک ءِ چم نبشتہ کت۔ کاردار وہدے واتر اتک، کاردار وہدے واتر اتک، اے درست دیستنت، گڑا چہ زہرا ترکگی بوت۔ آئیا گوں آئیا گوشت کہ بی بی، تو فرش ءِ ٹائل گہینتگ وا۔ آئی ءَ دکان ءِ دل، بزاں فرش ءِ ساپ کنگ ءِ گد آئی ءِ دستا دات ءُ وتی کتگینانی سرا آپ پر ریچگ ءِ پرمان دات۔ چراگ ءِ نزیکا وتی پیشی جاہا اوشتگ اوشتگا آئی ءَ گوشت کہ آ درستیں نیمروچا ہما کتگیناں نہ کنگ ءِ کارا آ ذلیل ءُ وار بوت۔ فرش ءِ ٹائلاں ساپ کنگ ءِ وہدا ہم آ ترند ترندا نیلگیں کچک ءِ چم ءِ سوتا جنان بوتگ ات۔ اے میانا آئی ءِ کش ءُ گوراں بازیں مردمے مچ بوت۔ آیانی ہیال ات کہ آ سرا برابریں زالے نہ انت۔ وہدے آئی ءَ گپ آسرا رسینت، گڑا ہمے وہدا ہم یک کنڈے ءَ کرسی ءِ تہا ایر روان وتا اے دیم آ دیم چکرینگا ات۔ ہمک روچ من ہما گپا گیر آرگ ءِ جہدا کناں کہ آئی ءِ کمکا تو منی بوت کن ئے۔ من گوشت، ہر رندا من ہمے ہیال کناں کہ باندا ہرچ وڑا گپ منا یات بیت، بلے وہدے من چہ وابا آگاہ باں، گڑا آ گپ چہ منی دلا چٹ انچو روت کہ آئی ءِ گوشگا رند تو منی بئے۔ ہما لبزاں کہ تو بے ہیال کن ئے، تو وت سازتگ انت۔ آئی ءَ منی گپ ءِ اشکنگا رند گوشت، آ ہم اولی روچا۔ اے لبز گوں من ہما وہدا ٹہیتگ اتنت کہ من تئی چمانی جہلانکیا چارگ ءِ جہد کتگ ات۔ اے منی لاچاری انت کہ شپ ءِ ہلاس بوہگا گوں گپا ہلاس کناں ءُ سہبا منا ہچ گپ یاد نہ بیت۔ آ چراگا گیش نزیک بوتگ ات۔ دراجیں آسردے کشت ءُ گوشتی، دریگتیں ترا اینچو یاد بوتیں کہ من کجام شہرا نشتگ ءُ ترا نبشتہ کنگا آں۔ من دیست کہ آئی ءِ یک دومیا گوں جڑتگیں دنتان چراگانی روژنائیا ترپگا اتنت۔ اے وہدا دل گوشیت ترا دست بجناں۔ من گوں آئیا گوشت۔ آئیا وتی سر چست کت۔ نوں آ چراگ ءِ بدلا منا چارگا ات۔ ہمے ساعتا آئی ءِ بدن، آئی ءِ دستانی وڑا آئی ءِ چم ہم درپشگا اتنت۔ منا سما بوت کہ آ روک روکا منا چارگا انت۔ ءُ من کرسی ءِ سرا انچو نشتگ اتاں چو کہ چکوے ءِ سرا بہ باں ءُ آئی ءَ چارگا بہ باں۔ تو پیسرا اے وڑا ہچبر نہ گوشتگ ات۔ آئی ءَ گوشت۔ بلے نوں من ترا گوشگا آں۔ من پسو دات۔ ءُ اے راست ات ہم۔ چراگ ءِ دومی نیمگا آئی ءَ یک سگریٹے لوٹت۔ من اے گپ بے ہیال کتگ ات۔ من وت ہم سگریٹے کشگا اتاں۔ ءُ اے وہدا مرتگیں سگریٹے ءِ منتگیں ٹکر منی لنککانی میانا چیر ترتگ ءُ کساس گار ات۔ آئی ءَ گوشت، گندگا اے عجبیں گپے، بلے من اے گپا بے ہیال آں کہ کجا نشتگ ءُ من اے درست نبشتہ کتگ اتنت۔ من گوں آئی ءَ گوشت، پمیشکا بوت کنت کہ سہبا آگاہ بوہگا گوں من درستیں گپاں بے ہیال کناں۔ گوں اے گپا آ ابیتک ابیتک بوت ءُ گوشتی، بس برے برے انچو سما بیت کہ درست وابے۔ من کرسی یلہ دات، پاد اتک ءُ ٹیلائی کنانا چراگ ءِ نزیکا اتکاں۔ آ چہ من باز دور نہ ات۔ من سگریٹے آئی ءِ نیمگا شہارت۔ آئی ءَ سگریٹ لنٹانی سرا ایر کت ءُ چراگ ءِ آس ءِ سرا جہل بوت، بلے میانا منا باکس ءِ ڈیلے روک کنگ ءِ موہ رست۔ دنیا ءِ چندے شہرانی دیوالانی سرا اے لبزانی نبشتہ کنگ بے حد ہژدری انت۔ نیلگیں کچک ءِ چم۔ چہ آئی ءِ گپا پد من گوشت، اگاں سہبا گوں چمانی پچ کنگا منا یاد بہ بیت، گڑا من ترا وتی کت کناں۔ آئی ءَ پدا سر سرینت۔ آئی ءِ لنٹانی میانا داشتگیں سگریٹ ءِ یک ٹکرے پر ءِ رنگ بوان ات۔ نیلگیں کچک ءِ چم۔ آئی ءَ سارتیں آہے کشت۔ پدا بوت کنت ہیال ات کہ سگریٹ چہ آئی ءِ زنوک ءَ جہل کپان انت ءُ آئی ءِ یک چمے نیما گیش بند بوتگ۔ ہمے جاورا آئی ءَ سگریٹ چوسگ ءِ وڑا کشت ءُ پدا سگریٹ چہ لنٹانی میان ءَ آجو کت ءُ دوئیں لنککانی تہا قید کت۔ نوں جاور کمے بدل بوتگ، منا گرم کنگا انت۔ اے گپ ءِ گوشگا آئی ءِ گالوار کمے بدل بوت۔ آئی ءِ تب ءِ بدل بوگ ءِ سما منا ہم بوت۔ انچو سما بوت آئی ءِ بدل ءَ اے گپ دگہ کسے ءَ ہم گوشتگ۔ گوشئے اے گپ آئی ءَ کاگد ءِ سرا نبشتہ کتگ، چراگ ءِ آس ءِ نزیک ءَ آورتگ ءُ آئی ءِ بدل ءَ من ونتگ۔ منا گرم کنگا انت۔ اے وہدا کر ءُ کش ءِ ہر چیز عجب سما بوگا ات۔ من آئی ءِ گپانی جہلانکی ءَ بکتگ اتاں۔ کاگد ءِ چنڈ گوشئے آس ءِ زدا اتکگ ات۔ آئی ءِ لبز یک دگہ رنگے ءَ سچان، ہاکی رنگیں پوشاکے پوشان اتنت ءُ پدا دراہیں کاگد ستکگ ءُ پر ءِ جمپ ءِ یک ندیستگیں گیچنے ءَ گیچان زمین ءِ سرا کپتگ ات۔ منی ہیال انت شر بوت۔ من گوں آئی ءَ گوشت، باز رند ءَ ترا چو چراگ ءِ نزیک ءَ من لرزینگ ءَ گنداں، من ترسے آماچ باں۔ مئے دوئینانی پجاروکی نوں باز کوہن بوتگ۔ چہ سالاں ما گوں یکے دومی ءَ نند ءُ نیاد ءَ ات۔ باز وہدا مئے دوئینانی نند ءُ نیادانی میان ءَ ڈن ءَ کسے ءَ توارے ودی کرت، گڑا ما لپرزگ بوان ءَ چماں لتاران آگاہ بوتیں۔ کم کم ءَ اے گپ مئے زانگ ءَ ات کہ مئے دوستی، مئے پجاروکی، کسان ءُ مزنیں واقعاتانی ہمراہی ءَ ڈنی چست ءُ ایرانی منتوار انت ءُ ما آہاں ہچ وڑا گر ءُ دار کت نہ کنیں۔ بس نند ءُ نیادانی نیام ءَ وہدے مئے دوئینانی مارشت یک دومی ءِ جذبگاں بدل بوتنت، یک کسانیں توارے اڑاندے ودی کنگ ءِ سوب جوڑ بوت۔ بام ءِ آسگ ءِ وہدا مارا دوئیناں آگاہ بوگ ءَ لاچار کت۔ آ پدا چراگ ءِ نزیک ءَ اوشتات ءُ منا روک روک ءَ چارگ ءَ لگت۔ آئی ءِ نگاہانی بابت ءَ چیزے گوشگ چہ منی وس ءَ ڈن ات۔ پیسرا ہم باز رندا آئی ءَ منا گوں ہمے نگاہاں چارتگ۔ وتی وابانی تہا اے وڑیں ندارگاں من مدام درآمدیں جنینے ءِ ہاکی رنگیں چمانی دیما من بے وسیں نادراہے بوتگاں ءُ کرسی ءِ سرا نشتگ ءُ بے مقصد ءَ وتی پاد چلنڈینتگ انت۔ ہمے وڑیں وابے ءَ اولی رندا چہ آئی ءَ جست کتگ، تو کئے؟ من ءَ یاد ہم نہ ایں من کئے آں۔ آئی ءَ پسہ دات۔ گوں آئی ءِ اے گپ ءَ من گوشتگ، من ءَ گمان بیت کہ ما دوئیں پیش ءَ ہم دپ کپتگیں۔ من ءَ سما بیت۔ آئی ءَ گوں بے سمائی ءَ گوشتگ، من یک رندے واب ءِ تہا ترا ہمے اوتاک ءَ دیستگ۔ ہئو، ہمے گپ بوت کنت۔ من گوشت، نوں من ءَ یاد آیگ ءَ انت۔ عجبیں گپے، بلے نوں من پکائی ءَ گوشت کناں کہ ما دگہ وابانی تہا دپ کپتگ اتیں۔ آئی ءَ سگریٹ ءِ دو دراجیں دم جت۔ من انگت ءَ چراگ ءِ دیما اوشتاتگ اتاں کہ اناگہ منی چم آئی ءَ سک بوتاں۔ من آئی ءِ اندام ءِ برزی ءُ پدا جہلی باراں چاران بوتاں۔ آ انگت ءَ نگرہ ءِ انچیں بتے درا بئیگ ءَ ات کہ سر ظاہر ءَ نہ ترند ات ءُ نئے نرم، بلے ترپوکیں زرد ءِ رنگیں نرم ءُ بے کساس کرچکداریں تہرے ءَ۔ من لوٹاں ترا دست بجناں، بچاراں۔ من پدا وتی واہش درشانت۔ گڑا آئی ءَ چست ءَ گوشت، چو وت تو ہر چیز ہلاس کن ئے۔ بلے منی طلب ءِ زور ءِ تہا ہچ کمی نہ اتک۔ اے وڑا کنگ ءَ ہچ نہ بیت۔ پدا نند ءُ نیاد ءِ ہاترا مارا بس سرجاہ ءِ سرا سر ایر کنگ ءِ حاجت بیت۔ من وتی دست چراگ ءِ نزیک ءَ آورت۔ آ وتی جاہ ءَ بے ترک ءُ توار ءَ اوشتات۔ تو شر ءُ برابریں ہمک چیز ءَ برباد کن ئے۔ آئی ءِ آواز ءَ یک رندے پدا من ءَ ڈاہ دات۔ بوت کنت تئی اے وڑ کنگ ءَ ما ترس ءِ جاور ءَ دنیا ءِ دور کپتگیں جاہے ءَ آگاہ بہ بیں۔ آئی ءِ بابت ءَ مارا ہچ وڑیں زانت مہ بیت۔ آئی ءِ اے گپ ءَ من ہم اڑی کت۔ فرض بکن، اگاں اے وڑا بہ بیت ہم، گڑا ہچ جیڑہے نہ انت۔ ءُ آئی ءَ گوشت، اے راستے تئی گوشتن ءِ پدا کہ مارا دنیا ءِ ہاترا بس وپسگ ءِ حاجت انت۔ بلے تو آگاہ بہ بئے، گڑا ہر گپ ءَ بے ہال کن ئے۔ من اوتاک ءِ دومی کنڈ ءِ نیمگ ءَ گام جنان بوتاں۔ آ منی پشت ءَ چراگ ءِ آس ءِ گرمی ءَ وتی دستاں تاپگ ءِ جہد ءَ دزگٹ بوت۔ وہدے آئی ءِ توار ودی بوت، گڑا آ وہد ءَ ہم من کرسی ءِ نزیک ءَ نہ اتاں۔ آ گوشگ ءَ ات، وہدے شپ ءِ نیم ءَ منی چم پچ بوتاں، گڑا من وتی گندلانی تہا اے دیم آ دیم ءَ لیٹان، چہ سرجاہ ءَ داں چادر ءَ منی کونڈ سچگ ءَ لگ ات ءُ ہمے جاور ءَ مدام داں سہب ءَ چہ منی دپ ءَ در کیت نیلگیں کچک ءِ چم۔ من دیم گوں دیوال ءِ نیمگ ءَ کت، اوشتاتاں۔ بام ءِ درا بوگ ءِ نشانی پدرا بوگ ءَ انت۔ من انگت ءَ ہما وڑا اوشتاتگ اتاں ءُ ابید آئی ءِ چارگ ءَ گوشگ ءَ لگ اتاں۔ وہدے شپ ءِ 2 بج ات، من آگاہ اتاں، بلے گوشئے اے گپ ءَ مدتے گوستگ۔ نوں دروازگ ءِ نزیک ءَ اوشتاتگ اتاں۔ وہدے من دروازگ ءِ گرمیں دستگ گپت، گڑا ہما بدل نہ بوتگیں توار منی گوشاں کپت۔ دروازگ ءَ پچ مکن، آئی ءَ گوشت۔ برانڈو چہ عجب عجبیں واباں چکار انت۔ تو اے گپ ءَ زان ئے؟ پرچا کہ کمے پیسر من اودا شتگاں، بلے وہدے من سہی بوتاں کہ چپیں کش ءَ وپتگاں، گڑا ہمے دمان ءَ چہ اودا واتر کت۔ آئی ءِ مکن کنگ ءَ پد ہم من دروازگ کلوکے پچ کت۔ چندے گام پشت ءَ کنزتاں۔ سارتیں گواتے یک نرمیں کولے نوک تازہیں نیوگانی ڈگاراں ءُ میستگیں وڈ ءُ کپانی وشبو ءَ گوں وتا آرگ ءَ ات۔ آئی ءَ چیزے گوشت، بلے من نہ اشکت۔ دروازگ ءَ کمے ہنگہ پچ کنان من گوں آئی ءَ گوشت، من نہ گوشاں کہ دروازگ ءَ ڈن دگہ برانڈوے است۔ کش ءُ گوری ہندانی وشیں بوہے منی پونز ءَ آیگ ءَ انت۔ آ کمے دور اوشتاتگ ات۔ بوت کنت منی گپ شری ءِ سرا اش ہم نہ کتگ ات ئے۔ آئی ءَ گوشت، دروازگ ءَ ڈن ہرچی کہ است، آہانی بابت ءَ من چہ ترا گیشتر زاناں۔ اصل ءَ گپ اش انت کہ ڈن ءَ اے وہد ءَ یک جنینے کوچگی ءِ واب ءِ گندگ ءَ دزگٹ انت۔ آئی ءَ آس ءِ ترندیں برانز ءِ سرا وتی باسک شہار دیان ءَ وتی گپ برجاہ داشت۔ بن اصل ءَ اے ہما جنین انت کہ مدام ماں کلگے ءَ زند ءِ گوازینگ ءِ وازمندگ انت، بلے پہ آئی ءَ شہر ءِ ویل کنگ مدام نہ بوتگیں گپے ات۔ منا گیر ات کہ من وتی کوہنیں وابے ءِ تہا ہمے جنین دیستگ ات، بلے انی نیم پچیں دروازگ ءِ گورا اوشتگ ءَ من زانت کہ نیم کلاک ءِ نیام ءَ منا پہ ارزبند ءَ روگی انت۔ من گوں آئی ءَ گوشت، نوں منا چہ ادا روگی انت، دانکہ نپاد ءِ سرا آگاہ بوت بہ کناں۔ اناگہ لہتے ساعتاں نیم پچیں دروازگ ءَ ڈن گوات ءِ شور ہم ترند بوتگ ات، بلے پدا اناگہ ہر نیمگ ءَ بے تواری ءَ مان شانتگ ات۔ اے بزیں بے تواری ءَ یک انچیں وابیں مردمے ءِ ساہ کشگ ءِ توار گوشاں کپگ ءَ ات کہ ہمے دمان ءَ نپادانی سرا دراج بوتگ ءُ کرگوشکی وابانی تہا گار بوتگ۔ چہ میستگیں وڈ ءُ دیاراں آیوکیں گوات ءَ ہم ساہ داتگ ات۔ نوں بوہ ءُ بسانی نشانی ہم نہ گوایت۔ باندا من ترا پجا کاراں، من گوشت۔ ہما وہد ءَ پجا کاراں، وہدے من دگے ءِ سرا یک جنینے ءَ را دیوالانی سرا اے گپ ءِ نبشتہ کنگ ءَ گنداں، نیلگیں کچک ءِ چم۔ من آئی ءِ دروشم ءِ سرا یک ابیتکیں بچکندے سرکشگ ءَ دیست۔ یک انچیں جنیں آدمی ءِ بچکند ات کہ آئی ءَ نہ بوتگین ءِ شوہاز ءَ بے سوب بوگ ءَ پد سلاہ دور دیگی اتنت۔ آئی ءَ گوشت، تو من ءَ چون پجا آورت کن ئے کہ سہب ءَ آگاہ بئیگ ءِ وہد ءَ وترا ہچ یاد نہ بیت؟ آئی ءَ یک رندے پدا وتی دوئیں دست چراگ ءِ سرا ایر کت انت۔ آئی ءِ دیم ءِ سرا گوش ئے سیاہیں جمبرے ءَ بستگ ات، گوں مزن دلپروشی ءَ گوشتی، تو یکیں مردیں آدمے کہ آئی ءَ آگاہ بوگ ءَ پد یاد ہم نہ بیت کہ آئی ءَ واب ءَ چے دیستگ۔ ماہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.